مکے دے کافراں، مشرکین مکہ جیڑھے بہتان لائن، اللہ انہاں دے جواب عطا فرمائے۔ مشرکین مکہ، آکھو کفار مکہ، جیڑھا بہتان لایا، اللہ ہر بہتان دا جواب خود ارشاد فرمایا۔ اللہ فرمیندے، وما هو بقول شاعر قليلا ما تؤمنون۔ تسی غور کرو بھائی، انہاں بے ایماناں آکھیا محمد شاعر ہے، اے آپوں بݨیندے تے بݨا بݨا تے خود سݨیندے۔ رب آکھیا میکوں قسم ہے، ما لا یبصرون وما لا تبصرون۔ رب ݙو قسماں چا کے فرمایا، بے ایمانو، تساں جھوٹے ہیوے۔ اے شاعر دا کلام نی، اے سردار دا کلام نی، جیڑھا میݙا محمد پڑھدے، آکھو پروردگار دا کلام ہے۔ قبلہ، وما هو بقول شاعر قليلا ما تؤمنون۔ انہاں آکھیا شاعر دا کلام ہے، ول بے ایماناں آکھیا اے کاہن دا کلام ہے۔ رب آکھیا وما هو بقول كاهن قليلا ما تذكرون۔ اچا آکھو سبحان اللہ۔ توجہ فرماؤ۔ اللہ فرمایا، نہ شاعر دا کلام ہے، نہ کاہن دا کلام ہے، نہ اے جادوگر دا کلام ہے، نہ اے سردار دا کلام ہے۔ ذرا مل کے آکھو، رب آکھیا اے پروردگار دا کلام۔ غور کرو۔ اللہ سائیں ݙو قسماں چاتی، بھائی ذرا توجہ کرو سنیا۔ اللہ سائیں ہک قسم چاتی ہے، لا اقسم بما تبصرون۔ اللہ فرمائے، میکوں قسم ہے انہاں چیزاں دی جیڑھیاں تساں ݙیہدے ٻیٹھے۔ اڳوں آکھیس، وما لا تبصرون، میکوں قسم ہے انہاں دی جیڑھیاں تساں نہیں ݙیہدے۔ اللہ فرمیندے، جو کجھ میں بݨائے، میں تہاکوں ݙکھائے، میکوں اوندی وی قسم، اتے جو کجھ ٻیا میں بݨائے، میں تہاکوں ݙکھایا نی، تساں ݙٹھا نی۔ رب آہدے، اے وی قسم ہے، میکوں اوندی وی قسم ہے۔ مولا قسم چا تے کیا آہدے؟ رب آہدے، انہ لقول رسول کریم۔ اللہ فرمیندے، قرآن اوں رسول دا قول ہے جیڑھا کریم ہے۔ اچا ٻولو، جیڑھا۔ اللہ فرمیندے، لوگو، میں رب وی کریم ہاں، میݙا رسول وی کریم ہے، تے جیڑھا کلام محبوب کوں ݙتے، اچا ٻولو، قرآن وی کریم ہے۔ انہ لقرآن کریم۔ اللہ فرمیندے، محبوب وی کریم ہے، مل کے آکھو قرآن وی۔ اساں پچھا، مولا توں قسماں کیوں چیندیں؟ قسم تاں او چاوے جیندے کلام وچ لوگ شک فرماوے۔ تے تیݙا کلام شک توں پاک ہے، کیونکہ کوئی ہوندے صادق، کوئی ہے صدیق، کوئی ہے صدوق۔ تے اللہ فرمیندے، میں کون ہاں؟ رب آہدے، ومن اصدق من اللہ حدیثا۔ اللہ پاک تے اصدق، اصدق اسم تفضیل دا صیغہ ہے۔ اصدق، اجمل، اکمل، افضل، اکبر۔ آپس وچ اکبر دا کیا معنی ہے؟ اور اکبر دا کیا معنی ہے؟ چھڑا وݙا نہ، سب توں وݙا۔ اجمل دا معنی ہے سب توں زیادہ سوہݨا۔ تے اصدق دا معنی ہے، اللہ فرمیندے کائنات وچ جتنے سچے نے، ساریاں سچیاں نالوں وݙا سچا میں۔ اساں آکھیا مولا جݙݨ وݙا سچا ہے، ول قسماں کیوں چیندے؟ تیݙی ڳالھ وچ کوئی شک تاں کائنی، پک ہی پک ہے، قسماں کیوں؟ اللہ فرمیندے عقل کرو، اپݨی صداقت واسطے قسم نہیں پیا چیندا، محمد دی عظمت واسطے قسم پیا۔ اللہ فرمیندے اپݨی صداقت واسطے نہیں، یار دی عظمت دی خاطر، مقام دی خاطر۔ رب دے لوگو، میں قسم پیا چینا، محمد دی شان دی خاطر۔ ول سارے رل کے آکھو، مل ڳئے مصطفیٰ اور کیا چاہیے، مل۔ بھئی ڳالھ سݨو، تہاݙے ݙوہاں مونڈھیاں اتے لکھݨ والے فرشتے ٻیٹھے نے۔ تے قرآن آہدے جیڑھا ٻیٹھے نا سڄے مونڈھے اتے، اے تہاݙی نیکی پیا لکھدے۔ تے کھٻے مونڈھے والے کوں آہدا ٻیٹھے، توں آرام کر تے ٻہہ، اڄ تیݙا وارا نہیں، میݙا وارا ہے۔ میں تاں ایویں آہداں، نوھے ٻولیندے، نہ ٻولو، ہک لمحہ لب کھولو تے ڈائری پر کراؤ، ہݨے کراؤ تے اتھائیں کراؤ، تے سارے آکھو، مل ڳئے مصطفیٰ اور کیا۔ سارے آکھو، مل ڳئے مصطفیٰ اور کیا چاہیے، فضل رب العلا اور کیا چاہیے۔ کئی امت کوں آدم صفی اللہ مل ڳیا، کئی امت کوں نوح نجی اللہ مل ڳیا، کئی امت کوں موسیٰ کلیم اللہ مل ڳیا۔ آکھو، کئی امت کوں ابراہیم خلیل اللہ مل ڳیا۔ اساں گناہگاراں کوں محمد رسول اللہ مل ڳیا۔ سارے آکھو، مل ڳئے مصطفیٰ اور کیا چاہیے۔ اللہ سئیں قرآن فرمائے، یوم ندعو کل اناس بامامہم۔ اللہ قیامت والے ݙیہاڑے اعلان کریسی، کلھے کوئی نہ آوے، ہر امت اپݨے نبی دے رلے آوے۔ قرآن آہدے امت پچھوں ہے، نبی اڳوں ہے۔ آکھو، ہر نبی امت دی قیادت کریسی۔ تہاݙا میݙا نبی جیڑھی امت دے جلوس دی قیادت کریسی، ہک پاسوں معین الدین اجمیری ہوسی، ٻئے پاسوں داتا علی ہجویری ہوسی، ہک پاسوں بہاؤالدین زکریا ملتانی ہوسی، تے رل کے آکھو، ٻئے پاسوں محکم الدین سیرانی ہوسی۔ اساں سارے ٹرسوں ہی ویندے تے رل مل کے پڑھسوں ہی ویندے، مل ڳئے مصطفیٰ اور کیا چاہیے، مل ڳئے مصطفیٰ۔